السلام عليكم ورحمة الله وبركاته. كيف الأحوال يا وحوش؟ ألا ترون أن الوحوش الحقيقيون يطحنون؟ فلماذا لا تطحنون في سباير؟ انظروا ماذا يفعلون الوحوش. ما شاء الله تبارك الرحمن. شد يا وحوش، وينك يا أبا عبد الله؟ شد شد. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ونقول لك إن بشك بشير أيضا له الوصول بهذا يوتيوب قناة كيا. كل هذا يقبل تمر البحر جعل هنا يدي صوب النجوى حياه بالشدة في ذلك. ما أنتوا حاروا عينا إذن لو بذاقوا شيخ حسن الواجدي. مرك كلي مرة بعدا سيلت هاي قناة كيا واتقطع واتهن. مرك هرتو مهم دا وما أنتوا وصوب هذا هاي وحيت هاي وحو هاي ميزان بقول إياه كل واحد لبعضن. لكن إمكى suuyahay ila daabada iyo sidoo kale qaabku iska gariday miisaanka asiga ayaa idin la wadaagaya. Marka sheekh faliyad fadlan diye dadka qaar waxay leeyihiin uu yar murgoodayo maadaama walaalkiisa uu dhintay, yani waxaa saameyn ku yeeshay geeridii walaalkiisa. Dabcan qof buu waxba iska fasirana, laakiin abadan anaa ku talagalay إله نوت للصارت سبحانه وتعالى ولا سفر بنا عن درامي ميزان كيوسي زيادة يو يا عبادة يو علاس لن عذا كدرام يو يو حوي ينجل بحنون حتى وحاي قبتي يعني لو رحنون رنتي عن تلمام كدين علاس كولي يهي عن صوتي النقطي حتى يو كلفتي إنا أوتا ودكتور عظام سوداني أو مقالة دوحة دكتور كمال كان وقت جاي كشف يوساره وإباري تبارك على جاي أنكرني وحوالي جوانا جرو مركز ورعني واحد بقى هذا إيمان مقدان كامل هذا وحشي سبي راتي مجرى كلية وحنا ملينا الله وعلم ميزان إسكتجي طن ميزان الإسكتجينا إيو وعلى ساعاتنا إيو وح مسكح لي الجيل الجري ميسان عين حقيقة حنون كانوا حملينا دبر كاس حنون ما حنون سن ده هاد الكهرباء سعودي كأنوير قاري أم بايلر حكومة ذي أو أنا المير يرى سكع يرى إن أم بقاري أنا لر حكومة ذي ويل سوداني أو ذي ويل تشادي أو ذي مركا مركا سعد أبرك وحاجة قاري مركا حاوم لنا والله أعلم جبت مركا قف ويريا هاي مركو وين هذا يكون صو ظاهر طاي صو صو عام بحدا وحنا عسى مغل جرو وحاوم لنا إن حنون كان دبر كان حنون أيوه sababteeda waxa weeye dib isoo gaaray markaan yaraa oo ahaa kaliya waxaan raadinayaa cilaaj aan helo almuhim suudaaniga meeshan jooga hubaan ciwaayay waa arrintiisu way cajibin weyso markaan weydiiyey wuxuu dhahay sheekhu waxa weeyaan dib kuma hayo waa xogoo aan u yeeso waxaan weydiiyey ninka wax ma yaqaane dhakhaatiirtan waaweyn oo turkiga aad ka faa'iidaysatid waxa weeyaan u tag anoo soo diyaarinaa marka dhakhaatiirtiina u tago kana mashquulay xanuunkina yarahayo waxa weeye salaadii wixii sunnaha horta ku tukanayo fadhiga waajibkii marhata waxa weeye aan kari la ahay oo jilbi ay xanuunayaan miisaankii 126 aan gaari 126 kilometer yani kilo waad waan ka xishooda xaqiiqatan inaan sheego hadee waxa weeye awl ceeb ila ma aheeno waa ma ku dhaxnoolahay laakiin hadda waa yara xishooda ma kari karo 126 ahaa adduunkaanu ku noolaa oo waxa weeyaan shaqadeeda ma ahayn iska socday xayawaan xayawaan maatan baa lagu leeyahay dadka qaar saas bay ku fahmayaan marka anoo dhakhtarka isku diyaarinayo ayaa waxa weeyaan waxaana soo maray sheekheena sheekh Cabdirashiid Shaacli Suuf booqashay igu yimi markaasoo aad u ila yaabay wuxuu dhahay sheekh qof yar noo tahay waxa weeye miisaankaagana hadda waa zaaid weey waad cunidaadana waxa weeyaan maasha Allah iska sii barakeysan tahay dee san nolol kuma ahane socodka bilow waxa weeyaan subaxdii socod galabtii socod waxa uu sameeyey way gali weysa hadana warkii waan qaadan waayey marka intii imid dooxa ku soo noqday booqashan ku imid mar labaad 2019 bishii 12-aad ayaa waxaa marka in abtigay ahaa oo min qof aan abti u ahay Abdiqaadir Siid oo nahay oo kuma ku caan baxay wax shan afriiqi oo 116 kilo kasoo noqday oo runtii dhibaato badan maray
aya waxaan arkay akthar min video aan ka arkay soo ka sheekeynayo in miisaanka la dejiyo waada markaan dooxa imid soo booqasho ku yimid waqtigiisa safarkiisa ku yimid iyo anoo imaadon baa isku aadnay korneeshkaana meeshan badda agteeda aan isku helnay نفس في يوم واحد أبين كاسي مركب وحوي السعود سيه تواني أفر كيلومتر تقريبا أو تواني أفر كيلو أيام سعاني وأنا أسير وحوي سده سعانا أبين كي رنت رفعت بدن اللي بعت بدن على مرتي ورزدي وير هذا وحاكر ججب اللي بعت بدن على كل مي ما أنا استعجلين ما أنا أنت زوار كوحي التنواسي وضي إلى يومنا هذا ما وضع الحمد لله ما أنت تواني كيلومتر يعني أيام سعودا ولا الحمد لله منا سكرت إيو بريسك إيو برك إيو حيابه لعنها نواسكا واسكا جوجي والله الحمد لله منه مركز التدوب ليح بلوت بيش التدوبات انقل كمنا هذه ليح بلوت تقريبا أياه وحاوي يعني هو الشان نسان قوسعة والله الحمد لله منه إنجاز فربضان إلهي يوافجي إذا حالك يقول كان أجي دينه يعني ما في عهد مرة والله الحمد لله منه إلهي نزياد عبادة إيو الحمد لله رب الحنونك إيو دبات تذي فربضني إيو واحد وحي لباتها كل أنا وتي وقف قعدت سكوت دلها من برا بمعنى الكلمة مرك الشكل هذا سوق قوة قف قعدت سكوت توجنا مرة وقف استدلها ولا تلقوا بيديكم إلى التهلكة أكمري من برا مرك وتتقارن قدم بي هبين فرق سكوت أرجن من الوصعنا أن تبليغه صاحب كيجها وعربة مركو يركي وحدها الدعوة وحي عام كيه إني سميان قص المعدة يعني من درها ومن دركا وحوية للجرو ولا عنده لقصة وحر عملية لسميو وحنا عسى يقانا أكيد سويت قص وده واسكو واضحه ووأز جويسي مركز كله كلها حاشا لله قعدتهم أسك قعدت أسكر ذي بقولي وح كلا أنسمي ملعن يسعد بدن كنت ويلي يا بعنا مركا جوان كاسي عن قريدة الأركان ومن المعجبين وحكمت شيخي شيخ عبد الرشيد شيخ عبد السوفي أو درد وحبذا نيواني وأنا أن حوان كم غلي وايي وحويان أخيرا مركو يركي كنت أدعو فرحسن ومركز تيجو بغاديو تلمامون تلوين في عني سيو مركا بارك الله فيكم مركا سؤال شاسي ما دام يسون نقطي وإلا واضح وحوي سيوح وجل الله شهودتك من باب الفائدة وحوي أن خير الله كسية لما قريه ودتك وراك لباطيسا وحوي أن عبادي كاري لا أما لباطيه اسكهي ستو اسفهمي لا سان أها أوكلة وإن لا نصيحة دين نصيحة قلنا لمن لله ولكتابه ولرسوله ولأئمة المسلمين وعامتهم بارك الله فيكم أحسن الله إليكم السلام عليكم ما شاء الله شيخ جزاك الله كل أصحابته ومقلسين شيخ كل سوء إذن شيخي قابكو نزامكو إسكيلي دي أرتو بنادنكو إسكيلي بدينيهين الديات مانت أدو عيلنا آد إسكيلي متد نزامكا أسلاماركي بو حلو فسيرنا نكامو فكيري أما با سكر ماكو داعدي سامو نوغد إسلاماركي بحاجة حن أو نيتيفتي قم با لو فكيرا مركساس ما هنقفك بني آدنك أرتو هدي أد عيل انتهي وحبذنا إنه لش هذا أيد إسكالوميسي هدي نقول له هاد قرء هذا هدي نقول له هاد عفمات كذا هدي نقول له هاد لقلقة كذا وحياه حبذنا أسمين له هدي الميزان بذن وكسرين هاي وحبذن هذا إسكحير وأنا تحسنا كذي وحكو حير انتهي قعن تادي أفكار إن هذا إكسسات جيم حس ميسد مرك أي هوب إن هذا فيديو عن كيشن سيدو كله وحارب أي شيء قصي اللايف إن المر أن كنالك وعزومه بشك بشير أنا إذن كينا سؤالة دورنا ومدين دورنا مركة سيقابة مركز أنسيتوسة مركز أنيان سوسري جونا إن شاء الله يجعله إنا مر أن إذن سو قد بيو لقابكو ميزان كسك قدمي هي وحيابة وبطن استعمالها هي مستلي مركة واحد لي هاي ديات كاشي فيديو هاي إلو إن أصحاب تاذينات وسي شير كريسة ديات كو حسوب تاي جانال كي أي تاي مركي بوريسة سو باقتنا هاي إلو إن سسكرايب باعباك وسي سيب وحيد الله والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته peace and love نواداك شيخين.